السلام علیکم دوستو، ایں ٹائم اساں شوٹ دے اتے کھڑے ہیں تے بلال بھٹی صاحب کیمرہ مین ساݙے نال ہن، مظہر بخاری صاحب، اور اڄ بڑی دھند ہے، یقین منو موسم بڑا خراب ہے، اور مکھݨ گل صاحب وی ساݙے نال موجود ہن۔ اے ݙیکھو نا ساݙے نال کھڑے ہن چے، سلطان راہی صاحب دی ٹو کاپی ہے جی۔ ݙیکھو نا ماحول، تہاکوں ویو چیک کرویندے ہیں۔ ایݙوں ساݙے نال مستانہ صاحب، شمشیر علی قریشی ہاشمی صاحب، اے وی ساݙے نال ہن۔ اور ایں ٹائم اساں شوٹ تے کھڑے ہیں، پچھوں ݙیکھو ایویں لڳدے مری اچ آئے ودے ہیں اساں۔ دھند دی شدت، بیٹری آ ڳئی ہے؟ جی، جی۔ اے ݙیکھو مستانہ صاحب وی ساݙے نال موجود ہن۔ ایں ٹائم اساں شوٹ دے اتے ٻیٹھے ہیں، مظہر بخاری صاحب تشریف فرما ہن اور ہݨ اساں سین ݙیکھدے ہیں کہ کیا چلدا پئے۔ ریڈی؟ ہاں جی۔ اوکے، مستانہ صاحب ریڈی؟ اذاناں تھیندیاں پئین۔ اذان the break کروں میں۔ اذان دی 2 منٹ بریک کرو اور اساں وی تھوڑی جہی بریک کریں۔ اڄݨ بیٹری لا تے کھڑا ہے، سنگل سارے سین ہے۔ چلو کیوں کرواؤ، کیوں کرواؤ؟ اچھا، تے ادریس آہدے اللہ دا شکر سارے فل ہیں۔ اچھا، انہیں آکھے چارجر نہ چاؤ۔ چلو۔ چارجر میں زورے میں چاہیے، اے نہ چاوݨ جاندے۔ ریڈی؟ اچھا، ریڈی۔ سامݨے فوکس کرا۔ دور دور ہیں، دور دور ہیں۔ ہاں، میوزک لڳسے نا۔ دھند ہی دھند، ہر پاسے دھند۔